الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. محترم مولانا لیاقت صاحب، امیر ضلع گوادر، اسٹیج سرا موجود سنگتاں، ذمہ و اے پروگرام ءَ موجودیں مئے معتبریں شخصیاتاں، گوادر ءِ نوجواناں، جماعت ءِ سنگتاں۔ جماعت اسلامی پاکستان ءَ چہ 6 سال پیسر 26 اگست 1941 ءَ حضرت مولانا ابوالاعلیٰ مودودی رحمت اللہ علیہ اشی بنیاد ءَ ایر کن۔ 75 مردم اشی تاسیس ءِ بنیاد ءَ موجود اتاں۔ آئی بنیاد ہمیشہ کہ اسلام فرقہ بندی شکار ہے۔ اسلام ءِ نیما فروعات و جزئیات ءِ طرف مردم دعوت دیاں و مسلمان کسانیں کسانیں چیزانی سرا اڑتگاں، تعصبات، نفرت، بغض، فرقہ بندی، قومیت و کلی اسلام ءِ نیما دعوت نے کہ اسلام بطور تحریک، اسلام بطور نظام، کہ اسلام یک ضابطہ حیات ہے، اسلام یک زندگی گوازینگ ءِ یک نظام ہے، اللہ داں۔ ہر یکے ءَ وتی بچارینگ ءِ، وتی فقہ ءِ بچارینگ ءِ فکرا بطور نظام اسلام ءِ نیما بے حال اتاں۔ ابوالاعلیٰ مودودی رحمت اللہ علیہ وتی ہم خیال 75 مردماں گوں نشت، اے تحریک جماعت اسلامی بنیاد ایر کو 1941 ءَ۔ مرچی 23 ءَ مرکزی قیادت ءَ بگر صوبائی قیادت تک ضلعانی قیادت تبدیل بیتگ۔ یعنی پہلا امیر مئے ابوالاعلیٰ مودودی رحمت اللہ علیہ کہ آئی بانیہ بھی۔ پدا دومی امیر آ زندگ و حیات ءَ معذرت کو کہ ما اے جماعت نی کماشاں، ما شی قیادت کت نہ کناں۔ گڑا میاں طفیل صاحب رحمت اللہ علیہ دومی امیر بیت۔ آ زندگ ءَ آئی ءَ بھی معذرت کو کہ نی ما کماشاں، من قیادت کت نہ کناں، دگہ کے بیارے۔ گڑا قاضی حسین رحمت اللہ علیہ سیمی امیر بیت۔ آ زندگ و حیات ءَ بھی معذرت کو، ما کماشاں، دگہ امیرے بیارے۔ گڑا سید منور حسن رحمت اللہ چارمی امیر بیت۔ آ زندگ ءَ جماعت ءِ ذمہ داراں قیادتاں پنچمی امیر سراج الحق صاحب آرت۔ سراج الحق صاحب بھی انگت جوان و تکڑے متحرکیں جماعت ءِ سنگتاں۔ ششمی امیر حافظ نعیم الرحمن کراچی ءَ آرت۔ اے ششیں امیر وت وت سیاد نیاں، وارث نیاں۔ یکے کراچی ءِ گے، یکے حیدرآباد ءِ گے، یکے دیر ءِ گے، یکے ثمر باغ ءِ گے، یکے نوشہرہ ءِ گے، یکے لاہور ءِ گے۔ اے مثال دگہ کجام پارٹی توکا؟ اے جمہوریت دگہ کجام پارٹی تا؟ مرچی کہ نہ نی ترمیم اتکگا، 28می ترمیم، 26می ترمیم۔ اشی پس منظر چی ہیں؟ ہما پارٹی کہ آئی توکا جمہوریت نے، آئی کہ پارٹی قبضہ کتگا وتی اقتدار ءَ کایاں، آ گوشاں عدلیہ بھی مئے قبضے ءَ بے، ادارہ بھی مئے قبضے ءَ گے، چیف سیکرٹری مئے بہ بی، ڈی سی مئے بہ بی، فلاں، تاکہ ما ڈکٹیٹر ہے، ہر جاگہ مئے گپ بہ بی۔ او دا ہرچی ما لوٹے ہما ڈول بہ بی۔ پرچہ وتی جند پارٹی توکا کہ جمہوریت نے، آ لوٹی ہر جاگہ منی ڈکٹیٹرشپ بہ چلی۔ و الحمدللہ جماعت اسلامی مرچی کہ 2023 مرکزی امیر مئے چینج باں، صوبائی امیر مئے چینج باں، تبدیل باں، و ضلعی امیر مئے چینج باں۔ و سراج الحق صاحب چونیں متحرک انسان ہے، بلے جب پورے پاکستان ءَ یک مردمے سوشل میڈیا ما نہیں تک، گوشی ما بھی سراج الحق ءِ ساتھ دیاں، حافظ نعیم الرحمن ءِ ساتھ من نہ دیاں۔ او ابا کہ سراج الحق صاحب بھی گوشگا ہیں کہ ما حافظ نعیم الرحمن ءِ ساتھ دیاں۔ یک فرد نے کہ سراج الحق صاحب ءِ ساتھ بدا کہ بوشی ما بھائی ما نہ مننا حافظ نعیم الرحمن، ما سراج الحق ءِ ساتھ ہے۔ سراج الحق صاحب شما کارکن حافظ نعیم الرحمن ءَ ہرچ مارا حکم داں۔ اے کجام پارٹی توکا اے جمہوریت ہے؟ فتنہ دور ہے۔ گناہگار ما سجیں، جماعت اسلامی والا بھی بزرگ معصوم نہیں، معصوم نہیں۔ بلے اے دور تہا الحمدللہ اللہ فضل ہے کہ جماعت اسلامی ہما کہ جمہوریت یک پارٹی توکا بی بی، ہما جمہوری حسن بی بی، انتخاب قیادت بی بی، او کس تمنا بھی نہ کن، تا کس خواہش بھی نہ داری، گروپ بندی بھی نہ بی۔ اے الحمدللہ اے جماعت توکا اعزاز آ۔ و دومی جماعت ہے کہ مئے بلوچستان تہا خدمت ہے، جماعت اسلامی کی خدمت پہچان ہے، حکومت نہیں، منصب نہیں، کدی اقتدار نہ بیتا۔ اگر تو فلٹریشن پلانٹ اے ڈولے کہ دیما گندے، اے ڈولے کہ بلوچستان و پاکستان تو گندے، یک سیاسی پارٹی گندے، جماعت اسلامی ہے۔ سرمایہ دار اشی توکا نے، جاگیردار اشی توکا نے، سردار و نواب اشی توکا نے۔ اگر فلٹریشن پلانٹ جنگے، اشی کارکن جنگا ہے۔ ایمبولینس چلائینگے، اشی کارکن چلائینگا ہے۔ یتیم کفالت کنگے، اشی کارکن۔ اسکول چلائینگے، اشی کارکن۔ آیا جماعت اسلامی علاوہ دگہ پارٹیاں سرمایہ دار نے، جاگیردار نے، زردار نے، پیسہ والا نے، نواب و سردار نے، فیکٹریانی مالک نے، جائیدادانی مالک نے، آنی طاقت نے کہ یک فلٹریشن پلانٹ صفائی آپے بہ بنائینا، غریباں بوارینا، دو یتیم تعلیم بدیاں، یک اسکولے بہ بنائینا، یک کلینک، یک ہاسپٹل بہ بنائینا، یک ایمبولینس بہ چلائینا، ان کر طاقت نے۔ لیکن دولت آ پارٹی پیسہ والےانی، غریب پارٹیاں، آ پارٹیانی قیادت و پیسہ والے ہیں، بلے پارٹی غریب ہے۔ و جماعت اسلامی غریبانی پارٹی ہے، بلے امیر جماعت ہے۔ ہستے غریبانی بلے امیر جماعت ہے۔ ہر خدمت کارا ہمے کا، مرچی بھی گوادر تا سوراب کرا 200، 300 کفالت یتیم، یتیمانی ما کفالت کرے، ماہ 40، 50 لاکھ گیش ما یک ماہ ما گوادر ضلع یتیمانی سر مرچی بھی خرچ کنگا ہے۔ جماعت اسلامی کنگا ہے۔ وہ یک پارٹی بیار۔ گوادر بھی سرمایہ دارا، گوادر بھی جاگیردارا، گوادر بھی سیر کان سیر۔ گوشی آ گوشی ما وتی چوکے منگنی سر 10 کروڑ خرچ کتا، بلے یک یتیم کفالت یہ توفیق نہ بی۔ یک نوجوانی اس کے توفیق نہ بی، یک پلانٹ جنگ توفیق نہ بی، یک ایمبولینس چلانے کے توفیق نہ بی۔ بلے اگا مقابلہ کنا، کئے گیشتر وتی منگنی ہے، وتی چوکے ابر بندی سر زیادہ خرچ کئے کاں، کئے زیادہ گوشتواری کاں، کئے زیادہ پکنک کاں، کئے زیادہ عیاشی کا شپا، ایشی مقابلہ ضرور آ۔ بلے یتیم و غریب و بزگ خدمت مقابلہ نے کہ کئے زیادہ غریب خدمت کا۔ ای اعزاز الحمدللہ ای جماعت اسلامی آ۔ او بلوچستان کے ہر وقت ظلم جبر ہر وقت بیتے بھی، مئے جماعت اسلامی مطلب پاکستان مئے بارے غلط فہمی بھی آ، مئے بلوچستان نوجوانانی دل و دماغ آ ای غلط فہمی بیتا کہ جماعت اسلامی آ بلوچستان بارے آ، بلوچانی بارے آ، یا ظلم جبر بارے گپ نہ جتا۔ پاکستان واحد جماعت، جماعت اسلامی پورے پاکستان کہ یک ڈکٹیٹر ایوب خان، آیا کالعدم قرار دا، چیا دا؟ کجام پارٹی کالعدم قرار دیگ بیتا؟ آئی پورے دفتر سیل کنگ بیتا، پورے شورا گرفتار بیتا، پورے قیادت، یہ تاریخ حصہ ہے۔ پورے پاکستان کالعدم قرار دیگ بی جماعت اسلامی۔ پہلا ڈکٹیٹر ایوب خان دورا۔ اور پاکستان تا واحد مرکزی امیر، مرکزی قیادت پورے پاکستان۔